बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद जुम्आ। हज़रत अल्लामा इस्माइल हक्की रहमतुल्लाह ताला अलैह कुरान मजीद की तफसीर रूहुल बयान में लिखते हैं, जो शख्स जुमे वाले दिन सिर्फ 3 मरतबा ये दुरूद पाक पढ़ ले, अल्लाह ताला से वो जितना भी रिज़्क और मालो दौलत का सवाल करेगा, अल्लाह ताला उसको उतना ही ज्यादा अता फरमाएगा और इस कदर अता फरमाएगा कि उसकी आने वाली नस्लों तक भी रिज़्क की तंगी नहीं आएगी। जुम्मतुल मुबारक वाले दिन ये दुरूद पाक पढ़ना बड़ी ही बरकतों का हामिल है। हर जुमे वाले दिन सिर्फ 3 मरतबा ये दुरूद पाक पढ़ें, इंशाअल्लाह पूरी जिंदगी रिज़्क की तंगी नहीं आएगी, अल्लाह ताला वसी रिज़्क अता फरमाएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सल्लल्लाहु अलैहि नबिय्यिल उम्मी व आलिहि सल्लल्लाहु अलैहि वसल्लम सलातन व सलामन अलैका या रसूलल्लाह। अल्लाहुम्मा सलातन दाइमतन मक़बूलतन तुअद्दी बिहा अन्ना वअन अहली हाज़ल बैति हक़्क़हुल अज़ीम वतज़ीद बिहा अलैना वअला अहली हाज़ल बैति फ़ज़लहुल अज़ीम वसल्लि अलल मुअमिनीन वल मुअमिनाति वल मुस्लिमीन वल मुस्लिमातिल अहयाइ मिनहुम वल अमवात। या रब्ब मुहम्मदिन सल्लि अलैहि व आलिहि व अस्हाबिहि व औलियाइहि व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा अजअल बिक़िराअतिहा व किताबतिहा फी हाज़ल बैति रहमतन व राहतन व शिफ़ाअन व आफ़ियतन व रिज़्क़न हसनन व खैरन कसीरा व सलामन वरफ़अ बिक़िराअतिहा व किताबतिहा अन हाज़ल बैत व अहली हाज़ल बैत कुल्ल बलाइन वबाइन वफ़ितनतिन वफ़सादिन वफ़क़्र
وفساد وفقر وكفر وكافر وكل شر. اللهم نسألك بما عفوا وعافية إنك قلت وقولك الحق. أنا عند ظن عبدي بي. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له، وعلينا وعلى أهل هذا البيت معهم، واجعلنا أهلا لذلك. اللهم كل يوم وكل ليلة وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم، سلام على موسى وهارون، سلام على الياسين، سلام على نوح في العالمين، وسلام على المرسلين، سلام قولا من رب رحيم. سلام هي حتى مطلع الفجر. صلى الله على النبي الأمي وآله، صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله. اللهم صلاة دائمة مقبولة
مقبولة تؤدي بها عنا وعن أهل هذا البيت حقه العظيم، وتزيد بها علينا وعلى أهل هذا البيت فضله العظيم. وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم. اللهم اجعل بقراءتها وكتابتها في هذا البيت رحمة وراحة وشفاء وعافية ورزقا حسنا وخيرا كثيرا وسلاما. وارفع بقراءتها وكتابتها عن هذا البيت وأهل هذا البيت كل بلاء وباء وفتنة وفساد وفقر وكفر وكافر وكل شر. اللهم نسألك بما عفوه وعافية إنك قلت وقولك الحق. أنا عند ظن عبدي بي. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له، وعلينا وعلى أهل هذا البيت معهم، واجعلنا أهلا لذلك. اللهم كل يوم وكل ليلة وكل ساعة
وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم، سلام على موسى وهارون، سلام على الياسين، سلام على نوح في العالمين، وسلام على المرسلين، سلام قولا من رب رحيم. سلام هي حتى مطلع الفجر. صلى الله على النبي الأمي وآله، صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله. اللهم صلاة دائمة مقبولة تؤدي بها عنا وعن أهل هذا البيت حقه العظيم، وتزيد بها علينا وعلى أهل هذا البيت فضله العظيم. وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم. اللهم
اجعل بقراءتها وكتابتها في هذا البيت رحمة وراحة وشفاء وعافية ورزقا حسنا وخيرا كثيرا وسلاما وارفع بقراءتها وكتابتها عن هذا البيت وأهل هذا البيت كل بلاء وباء وفتنة وفساد وفقر وكفر وكافر وكل شر. اللهم نسألك بما عفوا وعافية إنك قلت وقولك الحق أنا عند ظن عبدي بي. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له، وعلينا وعلى أهل هذا البيت معهم، واجعلنا أهلا لذلك. اللهم كل يوم وكل ليلة وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم، سلام على موسى وهارون.
سلام على الياسين سلام على نوح في العالمين وسلام على المرسلين سلام قولا من رب رحيم سلام هي حتى مطلع الفجر آمنت بالله صدق الله العظيم.